اعلم سترفض كل من حولك. واش هذاك اللي كنت هو انا دابا هو اللي غنكون؟ هادشي اللي داز مجموعه ديال التصاور لاصقين في الدماغ الخايبين والزوينين مثل الحمامة على غصن اخضر وهذا. وحتى انا احسن فيلم تفرجت فيه هو كفرناحو. تفرجوا له. My name is number 13470163. They wanted me to tell you about the great experience we lived here. Can you just tell me about your dreams? البلاد قانونها كاينة غير فلوراها، والشعب كلهم شتت كلهم فراها، هذا كيغرب وهذا كيشرب، ضحكوا لينا بالديمقراطية. هذه النتيجه ديال الورشه اللي تدارت لطيله عام في كليه العلوم والتقنيه في طنجه 2 مرات في السيمانه، وكانت النتيجه هي هذه بشراكه مع جمعيه بارطاج في المشروع ديالها ايمانولوجي. اهم حاجه اللي باغيين نركزوا عليها بلاصه تبارك الله عليكم مزيان ولا خايب هو هذه القضيه ديال لافيشاج. هو يعني واش فاليدي اللي هي في ولا نون فاليدي اللي هي ان في ولا راتراباج اللي هي رات. ايمانولوجي هو واحد البروجي ارتستيك كولتوريل اللي اول حاجه بازي على لا رونكونتر هيومين، يعني لي زارتيست اونتر او لا رونكونتر ديالهم كيكريو لنا شي حاجه اللي غادي يجيو يتفرجوا فيها الناس. الفولي واحد. الفولي الثاني هو لا كولابوراسيون مع البوبليك واللي هو السيتويان اون ميم طون. دونك في الفولي الثاني كاين هاد لا ديسكسيون اللي كنفتحوها مع البوبليك باش اننا نقدروا نديفلوبيو داكشي اللي كنعملوا، باسكو اذا عملنا شي حاجه وسمعنا غير التصفيق وكل شيء حتى واحد ما عطانا لانتراكسيون ديالو عمرنا ما حنا غادي نديفلوباو. دونك خصنا ضروري هاد البوبليك هذا في داكشي اللي شاف شنو كنديروا يعطينا شنو الراي ديالو فين باغي هادشي يمشي، باش شويه من عندنا شويه من عند البوبليك نوصلوا لفين باغي كل شيء، باش نقدروا زعما في اللون تيرم نكريو واحد الموفمون والناس كاملين يرجعوا يعاودوا يتيقوا في هادشي اللي كنتفرجوا فيه. اعتقد ان الكلام خاصو يكون شفاف كما طلبتوا. دونك انا غادي نقول اللي عجبني وما عجبنيش باختصار شديد. ما عجبنيش انني شفت ذاك الشكل اللي كنشوفو في اخبار المسرح. مازال غادي يكون شي حاجه اخرى اللي هي عجبتني، هي مزيونه، هي ذاك الخدمه ديجيتال والموسيقى والاغاني. شكرا. الاغاني وكنعرفوا ان من بعد عطات المسرح وعطات مجموعه ناس الغيوات الموسيقى. واش ما تقدرش تكون هذه كمستقبلا ديال هذه الفرقه اللي مجموعه كامله؟ Première remarque, d'abord je vous félicite de votre dynamisme. Je vous félicite donc, de cet esprit d'initiative et de créativité. Donc j'ai beaucoup adoré. Donc, on voit à travers le spectacle qu'il y a un effort, un travail fait, un travail des jeunes qui ont développé l'esprit d'initiative et l'esprit de créativité. Donc, notre objectif au niveau de l'université, c'est toujours
dans le sens de développer le capital humain. Développer le capital humain. Et ceci, bien sûr, donc, par l'accompagnement. Et l'accompagnement, bien sûr, sur plusieurs volets. Et j'ai toujours dit que l'université, il n'y a pas que le volet formation et la recherche, mais il y a un rôle essentiel pour l'ouverture sur la société. Donc, je vous souhaite bonne continuation. Vous êtes sur la bonne voie. Et bon courage. C'est la troisième et chaque fois on a l'impression de voir une nouvelle. Hein, parce qu'il y a toujours une petite quelque chose, des petites choses qui sont rajoutées, qui sont faites de façon un peu différente. Et je voudrais revenir à ce que tu avais dit au début. C'est vrai que la première fois que j'ai assisté au spectacle, c'était à la fac. Et là, quand on est arrivé à la session d'affichage, j'avais mis un rattrapage. C'est pas parce que le spectacle n'était pas bon, mais c'est parce que, en regardant autour de moi, il y avait que 2 enseignants. Et je trouvais qu'il y avait un effort à faire, peut-être au niveau de la communication, pour que les enseignants viennent voir en fait le travail des étudiants, pour que leur vision sur les étudiants ne soit pas celle uniquement de leur interaction par rapport à l'étude, par rapport au contrôle, par rapport aux notes, et que les enseignants viennent voir aussi l'autre côté de l'étudiant à travers sa création artistique. البروجي ديالنا اللي هو دون ايمانولوجي مبازي بزاف على لي زار نيميريك و لي نوفيل تكنولوجي اللي من بعد غادي نهضر على هذا الفولي هذا. سي كو كاين واحد الفيستيفال اللي غادي يتعمل اللي سميتو ديجيتال بارتاج اللي هو ان فيستيفال دي زار نيميريك اي لي نوفيل تكنولوجي اون رابور مع لي زار فيفون. دونك حنا لو ترافاي ديجيتال كان داخل ضمن لو بروجي كولتوريل ايمانولوجي. لي زيكزارسيس هما كانوا كيتعملوا باش الناس باش لي ستوديون يستافدوا منهم كوميتون زعما دي زيكزارسيس ديال التياتر. وابري تجمع داكشي في قالب اللي هو اللي شفتو دي زيكزارسيس مع اون هيستوار على لي ستوديون مع لا بروجيكسيون مع داكشي. عطانا هذا القالب هذا اللي هو هذا السبيكتاكل اللي هي ما كنقولوش احنا سبيكتاكل، كنقولوا اون ريستيتيوسيون ديال لي زيكزارسيس اللي تساعد.